بلوچستان کے سرحدی تحصیل ماشکیل شہر کا نصف صدی سے زائد واقع مرکزی قبرستان غیر محفوظ ہے۔ قبرستان چاردیواری نہ ہونے کے باعث غیر محفوظ ہے۔ قبرستان میں آوارہ کتوں کی بھرمار ہے، جبکہ مختلف ایریا میں کچروں کی ڈھیر جمع ہے۔ اس حوالے سے لوگوں کا کہنا تھا۔ شمئے گوں وش نیوز ءَ ہواری شکریہ ادا کنن کہ ہر وقتاً پہ وقتاً ہمے علاقے ہر مسئلہ مسائلانی خاطر وش نیوز ءَ جوانیں قدمے زرتا ہمے چیوے خاطر۔ و مروچی ہمے انٹرویو بابت تی ہمیش انت کہ قبرستان ءِ بارہ، اے ہمے ماشکیلی کہ شما وقتاں کہ ماشکیل ادا جوڑ بوتا، آبادی کہ ماشکیل مخلوق ادا آباد بوتا، اے ہما وقت قدیم ماشکیل فعلا قدیم قبرستان ہے۔ و چونکہ دگہ علاقان تا قبرستانان چار دیواری بی، مئے شہ حکومت وقت ہمے گزارش ہے کہ چونکہ دگہ علاقان تا قبرستانان حفاظت خاطر چار دیواری جوڑ کنگ بی، آ بہ ماشکیل قبرستان خاطر ہم حکومت وقت اور ہمے عوام منتخب نمائندہ ہرچی کہ ہستاں، آ ہمیشی خاطر چار دیواری بندوبست کناں۔ چونکہ اے ہمے قبرستان ہے، اے ٹیمان تہا ادا کچکاں، ہراں و دومی اے دکاندار طبقہ اے کاراں کچرا دو چیو کناں، ہمے قبرستان تا دور دینت۔ لہذا مئے شہ حکومت وقت گزارش ہے کہ ہمے قبرستان خاطر چار دیواری بندوبست بکننت۔ علاقے کے علماء کرام، سیاسی و سماجی حلقوں نے متعلقہ حکام سے ماشکیل کے مرکزی قبرستان میں فوری طور پر چار دیواری تعمیر کرنے کا مطالبہ کیا ہے۔ رپورٹنگ اور کیمرہ ٹیم کے ساتھ نصیر کبدانی، وش نیوز، ماشکیل۔